چیدگ وشی ات۔ کم ودار کنیں دن۔ سلام، وش درا سلامت استاد جان۔ طبیعت وش، قربان، منت وار۔ سلامت بات، سلامت بات۔ چون جوان بوت کہ تو ہم آتکے۔ سلامت بات، وش نام بات۔ تو وت چون وش جوڑ سلامت ئے؟ وشی شگر، من وشاں۔ بس وداراں سنگتاں بیایاں کہ درونت بنگیج کنیں۔ مرچی 41می ایں، انشاءاللہ۔ آو، آو، مرچی 41 ایں۔ انشاءاللہ گوشنی من 10 دمان زیتر دیوان پچ کناں، دگہ گپی بیت، خبری بیت، گڑا ہمے کننش۔ یار، 41، 40 کجام دریں؟ 40 چی؟ دگہ مگہ اگاں۔ 41می؟ گڑا گڈا۔ ہاں، جوان، جوان، جوان۔ اگہ ببیت، گڑا من و ما ہم گوشیں۔ اگہ من و ما، اے در کسان، اے دوئیں در کسانیں دراں، یکے گیش کن، 42میگاں گیش کن۔ دومیگا چی ایں؟ 42می؟ من و ما۔ ہاں، سینا ور۔ ہاں، نہ، اے من و ما مزن۔ بلے گڈ و گڈا اے دوئیناں بی کساناں، پدا جبران بی ودا۔ آو، انچو کنی۔ چارے بارے سنگتاں اگر چی بکناں، ہمے شاباش۔ آو، شاباش۔ آو، تو ہم وتی سنگتاں بلوٹائیں۔ ہاں، سنگتاں لوٹائیں گو۔ بلی کایاں انشاءاللہ۔ دیوان بندات بی۔ دیوان چنچو منٹ انگا؟ 10 منٹ، ہاں؟ آو، آو، انگا استی، وہدی است۔ شر۔ واجہ ہوتی ہم وشی آتے۔ ہوتی جان، سنگتاں بلوٹائینے نا۔ شاہ بلوچ جان، شما ہم سنگتاں بلوٹائینے۔ سلام واجہ پرہی، سلام واجہ ایرک بلوچ، سلامت باتے۔ انشاءاللہ، انشاءاللہ سلامت باتے۔ من آتکن دیوانا، بلے من مردمان لوٹان، من کم کہ دست بند اوں، انگا کاری تو کن۔ انشاءاللہ فارغ بہ اوں، کام وتا حاضر کناں شمئے گورا۔ بلے اگہ آمادہ نبی، انشاءاللہ من وتی مردمی کسی ہستیں دعوت کنوں، بل کاں شمئے گورا بہر بگیراں۔ سلامت باتے واجہ۔ مایکا شاہ جان، تو کو وہدے در کائے، مایکا بند گو۔ پدا ادا کہ سنگت کاں، پدا دیوان بی، گڑا توار گیشیں مبی۔ چیدگ جان، تو چہ وتی لاچیاں یکے بوان دنا وہدی۔ منی انی توار پیداگ ایں منی؟ ہاو، ہاو، شر، شر، شر۔ لچے نوکیں ما ہمشی ساعت پیسر پیر بستگا، چوشکہ تلائیں سنج و ماہکان چہ دوریا نسستگاں، زمین و پلیں آزمان چہ دوریا نسستگاں۔ اے عہد پلوا ہزار گردشا چہ پد بچارتیں، چموکیں شال و مکران چہ دوریا نسستگاں۔ اے ہون ء آژناگیں کور منا ہوں روچے نیستکاں، بگوش کہ مرگ و زندمان چہ دوریا نسستگاں۔ زرنت و چیولان باں گریب و بزگیں نپس، مگیمی گژن و چنڈے نان چہ دوریا نسستگاں۔ چموکیں شال و مکران چہ دوریا نسستگاں۔ بچار شے کہ چاکرا پہ ہانیا چنچو وس کتا، دوئیں گنوکیں مہربان چہ دوریا نسستگاں۔ بگوش کہ مرگ و زندمان چہ دوریا نسستگاں، چموکیں شال و مکران چہ دوریا نسستگاں۔ من وش اتک گوشاں اے دگہ باسکاں کہ دیوان توکا پیداگاں، بلے وتی سنگتاں ہم دعوت بدیاں، بلوٹائیناں کہ دیوان وہد و پاسا دگہ 5 منٹ بچتا انشاءاللہ۔ کہ دیوان بندات بی، سنگت درائیں گون بکپاں، چیا کہ درا کہ یکے پاشکا بزاں کہ آ کل محتوا پاشکا۔ وش آتک گوشاں واجہ حبیب اللہ، واجہ حمید، واجہ شاہ و واجہ داور کہ دیوان ءَ ساڑیاں، وتی سنگتاں ہم اڈ کنے لوٹائینیت کہ دیوان دانکہ بندات بی پش مہ کپاں۔ دلوش جان وش آتے۔ استاد عبدالحمید، تو دست بند ئے، برزا آتک نہ کنے؟ من گو یک 5 دمان ہستیں، تو ہمے چیدگی لچہ چیزکے بگوشتیں۔ البتہ وزنی من سک دوست بی، بلے دگہ علمی حساب تو زانے، من نزاناں شانا۔ جی ہو، اگاں واجہ عبدالحمید آتکاں برزا بیئیت، اگاں ناں کہ ایشاں آتک منی گمان ءَ، ہو۔ استاد وشی آتے۔ البتہ چیدگ جان، استاد روچان تا یک شنبے، سئے شنبے، ہمدا سنگ و پارسنگ دا درس دانتے۔ اگر موہت رسید، اودا ہم بیا۔ جوان، ما چونائی چیز وہد بی پاش کپتگاں، چی کاروان کلب ہاؤس ما گون بیتگاں ساری ءَ تقریباً، بلے من 4-5 ماہ بی کہ کلب ہاؤس زبر بیتگاں، پاش کپتگاں، ما پیسر چو کم فعال تر بیتگاں، بلے انشاءاللہ امیت کناں دیمتری وہداں و دیمتری پاساں گوں شمئے استادان درستاں وتا سوبمند کنیں۔ سلامت وشنام بات۔ واجہ عبدالحمید جان، تئی ودار۔ منتوار واجہ شمی درستانی، واجہانی، ما خدمت سلام پیش کناں۔ امیت کہ شما ڈاڈ جوڑ تیار باتت۔ ما چو اینگو بقول بلوچانی کا تدارکی مہمانی آتگاں لوگی آ واجہ محمد جان زاک کجا تحری واجہ۔ انی من چیا بکناں واجہ، من شعری بواناں شمی دیوانا۔ جی ہاں واجہ، تو شعری بوان، ما برات و گواران دعوت کنیں۔ تو شعری بوان، ما یہ مردمان دعوت کنیں۔ جی ہاں، شعر گڑا ما کیشتر اختلاط پیش کناں۔ ببخش دیوان، ببخش واجہ ایران نژاد پرئی، من سلام ندا، ما وارد دکی کن تئی سوال جواب داترا۔ سلام تمام دیوانا۔ وش، وش کو شفیع۔ سنگتاں بلوٹائینی، سنگتاں بلوٹائینی داں استاد لچے وانی۔ گوشی کہ اے دروتاں سر کنیت پہ مہجبینا۔ یک غزلے یا دستونکے بگوشتی کہ اشی گیشتر غزل کہ نامی چہ نامی و پیداور انت کہ ہما عاشقان و مہر، مہرانکی کلوے۔ کہ اے دروتاں سر کنیت پہ مہجبینا، گلیں دردانگ و میسا و گینا۔ گلیں دردانگ و میسا و گینا، چیا زہرے بگش ماہیں گلندام، چیا زہرے بگش ماہیں گلندام، کہ زہری زیب ندنتیں نازنینا۔ بشنگیں مہپراں تو مہلبینا، بشنگیں مہپراں تو مہلبینا، دروتاں دئے وتی سہب ءِ سمینا، وتی سہب ءِ سمینا۔ تو اینچوک ناز مکن ٹہلانی بانک، تو اینچو ناز مکن ٹہلانی بانک، پلت تو اچ منا دنیا و دینا۔ گوشی کہ گلیں بچکند تئی زنداپ پہ من، گلیں بچکند تئی زنداپ پہ من، کتگ رژنا گلیں تو گلزمینا، کتگ رژنا گلیں تو گلزمینا۔ ابید تو منا آرام نیتے، ابید تو منا آرام نیتے، تو دور داتگ منا ما تہترینا۔ تو دور داتگ منا ما تہترینا، اے دروتاں سر کنیت پہ مہجبینا، گلیں دردانگ و میسا و گینا۔ منتوار واجہ۔ باز وش، باز وش۔ استاد، باز جوان، باز جوان، باز جوان، باز جوان، باز جوان، زبردست۔ وش آتک۔ باز جوان، منتوار، منتوار، وش، وش۔ ایوکیں سنگتاں وش ات کہ دیوان وت پاس نزیک بوان۔ بلے انگت وداریں واجہ پارید شاعری بہ بی یا نہ؟ او تو ہمے وتی لچہ پدا بوان کہ آدی سنگتاں ادا نہ اتاں، استادی ہم اشکنت بلکہ چیزی گوشی۔ شر۔ جی، توار انی ہست نا؟ استاد لچہ گوش دار، گڑا سر سوج بکن چیدگ جان، چیدگ جان مشمی جہدکارے بہ لچہ پڑا باز جوانیں لچہ ہم گوشی۔ او دلبڈی ہم ضرورت لوٹی چشمے استادان نیمگا۔ استادان اجازت پد لچہ دیوان ندریں۔ گوں توکلاں جلیں دلا جنگانی ہزامی چراگ۔ گوں توکلا جلیں دلا جنگانی ہزامی چراگ۔ دا باطنا آتاریں ہون شہدانی گوربامی چراگ۔ درکئے مسامی ترانگاں بوجیت زپتیں ہلوتاں چو آژناگیں لیلواں وابے نہنگامی چراگ۔ داں باطنا آتاریں ہون شہدانی گوربامی چراگ۔ بلکیں پتائی چاڑیا کیپانی مستانکیں خمار۔ بلکیں پتائی چاڑیا کیپانی مستانکیں خمار۔ زپتیں زہیر و مجتی دردانی چلامی چراگ۔ گوں توکلا جلیں دلا جنگانی ہزامی چراگ۔ برگشتہ بلکیں قسمتا چیدگ تماہیں وشیے۔ برگشتہ بلکیں قسمتا چیدگ تماہیں وشیے۔ سنج و ملوریں نوبتے عہدانی پرامی چراگ۔ داں باطنا آتاریں ہون شہدانی گوربامی چراگ۔ گوں توکلا جلیں دلا جنگانی ہزامی چراگ۔ منتوار۔ زبردست و باز جوان۔ استاد عبدالحمید چمشانکی بدے۔ درود و دراہ باتے۔ کجا صفحہ یا کجا جاگہ بچارے شفیع محمد آقا؟ واجہ پرئی ءَ صفحہ 112 وانت۔ ما ہم ساعت ءَ چارگاں شمارا حال دیاں۔ واجہ پرئی یادداشتی کتا ہاں، حتما شمارا حال دنت۔ او برزا نوشتہ، در 40، 41۔ در 40 و 41۔ 39 من گوشت پیشی دیوان ءَ۔ بیلی ات، اگر شما ترانگ بکپت، بیلی گال ات کہ ما شما گوشت کہ چہ وتی جاہا ٹگلتگ و نوکیں رنگے زرتگی۔ گوشتیں دو دابیں بیلی ہستیں، یکی ہما کہ پرمان حسابا، یکی نہ، یکی دگہ یک نوکیں بیلی کہ وت ہمے یکیں رنگا بس ہستیں۔ آ بیلی اولی کہ بیل و ای بزاں توی بیل، بزاں پہ ہما مردم ما گوشت کہ کارمردی کنیں کہ یک پرمانے دئیگ بی۔ بلے ادا اے بیلی پرمانی نہ انت۔ اے بیلی بزاں پہ وتی کلگ انتی۔ یعنی تاوان و سیت آئی وتی سرا بی۔ یعنی کہ ما کسی آئی پرمان نہ کن کہ اشیا بیل، بزاں بستگینے نہ کہ بیل نی۔ اے دو رنگ آیاں، بزاں بزانتی حساب شانہ سید گستا کرتہ و جوانیں رنگی ہم زرتگش۔ پدا اے ہمے زبان وتی پکاری ہم، پچی کہ زبان ہم چو ہمیدگہ زندگی جوڑشتاں، بزاں موجودات زندے، ردوم زیری، رشد کن، دیما رو، دگہ نوکیں چیز کاری۔ کوہنیں لہتے چیز مراں، لہتے گال گار بین، دگہ نوکیں لہتے گال کئیت، ہما وتی پکاری حساب۔ اے ہمے داب۔ پدا بلوچی زبان ہما داب کہ من شمارا گوشت، بلوچی زبان توارانی زبانے۔ پدا بلوچی تب اشیں کہ زیمری ہست۔ یک زیمری ہست، ہمے زبان جندا یک زیمری ہست۔ اگہ چنا زیمر بٹگلی، ہما وتی تبا گار دن، چو بیتام بی، بیواد بی، دگہ ڈول بی۔ تو گوشے، بلی کہ بلوچی گپ کن، چو کہ ہمے پارسی بی بچا، بس چیدگش، بزاں ہمشانی چینش کلمات فارسی اں، خود کلمات عربی اں، چو کہ بچا، استعمال دخانیات اکیداً ممنوع۔ تو چہ ادا یک گالی پارسی نی، یک گالی پارسی نی، درو عربی گالاں۔ بلے اشانی چینش، بزاں اشانی درچ، اشانی نچین، ما شو بلوچی گوشی نچین، ہمے چینشا۔ اے گالانی نچین پارسی انت۔ تو ہر جا بگوشش، ہر پارسی ایشان سرپد بی۔ بلے کہ اے درہیں ہر چار پنچیں گال عربی انت۔ گالانی جند عربی انت و ہما بہ اصطلاح نچینش پارسی انت۔ نوں اگر بلوچی ای تباں شما مداری، ہمے داب بی۔ بزاں گال بلوچی انت، بلے نچینش، آ چینش گالاں دگہ زبانیگ انت۔ گڑا بے تام بی، بے واد بی، بے براہ بی۔ نوں پمشاں بلوچی ہمے وت وتی ہمے زبان ردوم زیری، وت نوکیں دگہ چیز جوڑ کن۔ پدا ای ہما دابا کہ من پیسر ہم شمارا گوشتگ ات، ای تواراں یک دابی انت کہ لہتی آب ہستیں کہ اشان وتی ہاسیں توار ہستیں۔ پدا اشان وہدی کہ گوں ایدگہ کشاباں، یا حتی تن دو جواناب کہ کش پہ کش بیاں، دگہ یک پکاری اشان ہست، یک ضرورت دگہ ہست کہ اشان یک داب دگہ بن۔ چوش کہ ہمیں بچہ بے ٹکی نون، بے ٹکی نون بلوچی زبان تبے، وہدے کہ ای وت آبے نہ، ای ہما آبے، ہما نون آبے، ای وت گستائیں آبے نہ، ہما آب جندے۔ وہدے گوں دگہ لہتے کشاباں ہور بی، یا وہدے کہ پیشی و رندی گالی دگہ آب بیاں، یک نوکیں رنگے زوری، یک تواری دگہ داب بی، چوش بی کہ تئی گوشاں نہ کپی۔ وہدے کہ ہمے آب گوں دگہ لہتے آبا کش پہ کش بی، اشی توار چو جہلتر بی، شر شر تو اشکنے۔ گڑا پمی واسطہ کہ اشان چہ یک دگر گستا ببیاں، ای ہمے بے ٹکی نونش ہم جوڑ کرتہ، بلے وت آبے نہ، ہمے داب کہ من ہنی شمارا گوشگاں، یعنی وت یک گستائیں آبے نہ، بس یک پکاری، یک ضرورتی، ضرورتی پہ زانگی۔ چوش کہ بچا من، بزاں من۔ پہل کنے من چو کم کہ بگوشتین دگہ دابا۔ من و ما، من و ما۔ تو بچہ ای دو چو یک یک رنگ، یک گوانڈکیں گوانڈکیں دگری ایشان ہستیں۔ یک گوانڈ گوانڈکیں دگری ایشان ہستیں۔ وہدے کہ ایشان دوئینانی دگہ دگہ بزانتن، دگہ دگہ بزانتن۔ نوں من درونت جندا گوشاں، نوں من پیشا لہتے چیز گوشت کہ شما ایشان، شمئے ذہن آمادہ بی پہ ایشانی زیرگا۔ نی در چل من گوشاں۔ اے ہمے پکاریاں ادا اے در چل ہم گوشگ بیاں۔ پچی ہمے دابا کہ من شمارا گوشت، بلوچی زبان توارانی زبانے۔ و ای تواران ہم زیمور ہست، ای زیموران ہم لہتے پکاری ہست۔ بچار دگہ، مگہ، اگن، درونت چلے۔ دگہ، مگہ، اگن۔ وہدے کہ تو پارسی توکا ایشان چارے، ایشان تو گوشے بلکہ درو یک چیزی ہیں۔ بلے پارسی حساب دگر ہیں، بلوچی حساب دگر ہیں۔ نوں بچار ای بندرا دگہ و مگہ، دگہ و مگہ۔ بندرا دگر و مگر ہیں۔ دگر و مگر ہیں۔ بندرا۔ بلے ہما توارانی حسابا کہ توار چون گوں یک دگرا جنگ ورنت و چہ داب بیاں، ای نوکیں رنگ زیرن، نوکیں رنگ زیرن۔ آ کہ زبان شناسی وانتہ استاد عبدالحمید چشاں، ایشاں کہ من گوشاں، ایشاں شر، ایشاں سرپد بین کہ چی گوشگائیں۔ بچار چوش کہ ما شمارا ای ہست ات پیسرا، ای، ای پسی۔ ما شما گوشت ایش بندر، ای بندر ایش۔ اگر شما ترانگ بکپی، وہدے کہ من ای درس دا، من گوشت کہ ای بندر ایش۔ بلے گوں وہدے گوزگا، گوں وہدے گوزگا شے کپتہ۔ شے کپتہ، بلے لہتے جاگہاں تو نادرے کہ ہما ایش جند بگوشے۔ پچی کہ اگہ ای بگوشے نبی، تواراں گوں یک دگرا بے براہ بیاں۔ چوش کہ ما شما گو وہدی کہ انت، انت، ای و ای، وا ایشان بیایاں، ایش بی۔ بچا ما شما گوشیں پس ایشیں۔ نی اینک آتک رندے ہما ای ایش بو۔ یعنی وتی ہما بندری رنگ آتک۔ وتی بندری رنگ آتک۔ بلے اگہ نہ، پہ آسانی شے ءَ دور دیاں۔ ہما ای ءَ گوشاں۔ ای مردمی۔ ای مردمی۔ بچا تو نگوشے ایش مردمی۔ تو گوشے ای مردمی۔ ادا گونڈی گرے۔ ادا گالا گونڈ گرے۔ پہ ہما زیمر، پہ ہما وتی زبان پکاری۔ بلے وہدی کہ رندی انت بیے تو ہما ای ءَ ایش کنے۔ ای دگہ و مگہ ہم ہمے دابایاں۔ ای دگہ و مگہ ہم ہمے دابایاں۔ نوک آمدیں سنگتاں درو وشات کہ درونت من بنگیج کتہ۔ او درونت 40 ایں کہ نوک کایاں، بلوچی سیاہگ راست نویسگ، کتاب جند 107 انت تاکدیمی۔ بلے منی گمان ءَ اے داب کہ شفیع جان گوشت، اودا 109 یا 111 انت۔ نہ، چی، صفحہ 113۔ 113۔ PDF تاکدیم 113۔ 107 ہم، PDF دو سے رقم ہست، 107 ہم ہست، 113 ہم ہست۔ او کتابی دروشم۔ اے کہ ما ایر کتہ ہمائیں کہ شفیع جی۔ گوشگ۔ شفیع جان، برز ایر کن، بلکہ نوکیں لہت سنگت آتکگن، بلکہ ایشان نیستیں۔ برز ایر۔ باشه، من گڑا تلگرام ءَ اودا برز ایر کناں ہمے ساعت ءَ۔ ہاں۔ ہاں، ہم برز ایر کن کہ سنگت ہمودا بچارنتی، لہتی سنگت من گندن نوکیں آتکہ۔ رسول جان، واجہ رسول بخش کشاورز وش آتکے، زکریا جان ہم وش یہتے۔ زکریا، من نزاناں ہمے مئی زکریا ایں، ایرانشہر یا کہ چہ دگہ جاہے۔ بہرحال درہیں سنگت اد بلوچی دیوانے و بلوچی زبان درونتانا ہر کس کہ آتک وش آتک۔ و رندتر کہ شمارا موہے ہم دئیں، سلام دعائے بکنیں، انی درس جندا، من گوشاں شفیع جان تشی ایر کنے۔ دگہ و مگہ گڑا من ہمے داب کہ گوشت، بندر دگہ و مگہ ہما دگر و مگہ یاں۔ پدا ہما داب کہ ای من گوشت، ای ہم ہمے داب بیاں۔ لہتے جاگہاں باید کہ ایشی سرجم بگوشہ۔ ہما داب کہ پہ ای و ایش ہم من گوشت، ادا ہم ہما حالتے۔ یک جاگہے باید ایں کہ ایشی بگوشہ دگر، مگر۔ و لہتی جاہاں نہ، ہمے دگہ و مگہ جاہ کپتگاں۔ دگہ یہ کہ جاہ کپتگاں تو پدا زیمرش ہم براہدار و شریں، ہمیشاں کارمرز کنی۔ نی من چیزکے چہ ہمے کتاب جندا واناں، رندے چہ ای پچ ریچگ ء چی گوشگ و اشانی۔ استاد عبدالحمید، تو ہم وش آتکے، اگہ گوشے سنگتانا بگوشش یا اگر چیزی گیش کنے بگوش کہ من رندگیری کناں۔ استاد، اگاں کتاب وانگا، وانگی دروشم ءَ یا دگہ سنگت وانت بکناں ہم شر ایں، تو توضیح دے پدا پر ریچ کنے ہم شر ایں۔ سنگتاں خط براں، اود چارانتش کہ ما گوشیں جی۔ وانگ ہم ہیل بکنن۔ استاد پارئی، ما ہم دا برزا ہم ایر کو، تلگرام ہم ایر کو۔ اے PDF واجہ پارئی تو مار داتا صفحہ 113 ایں۔ ہر برات گوارے کہ لوٹیتی ایر ایں، یعنی دوئیں جاہاں ایر کتا انو۔ سلامت بات۔ گڑا من وانانی، سنگتے کہ لوٹنت خط ببرن، ہم ہمودا خط ببرن، بزن بچارنتش۔ نی وانانی و پدا ہم چیزکے اگہ ضرور بی گوشیں۔ استاد عبدالحمید من گمان گوں وتی مہماناں گلائیشیں۔ خدمت شما ہستاں۔ ادا ما مائک بستگ وتی ہنو من دگہ یک چیزے اضافہ کناں کہ شما گوشے یہ میشے، یہ کتابے، بچا اشی لہتے جاہاں لہتے گالواراں پرک و پیری ہا، چوش کہ مثلاً مئی سرباز منطقہ گوشے، اشی مثلاً کتابے، اشی قلمے، آ گوشے یہ، ما گوشے اشی۔ ادام ہا، ہما اشی ایں، در اصل ہمے ایش یک کشاں۔ نی شان فرقی نیے۔ چونکہ شان ادا ایشی گوشن در فارسی ءَ ضمیر مبہم۔ مثلا ہر بلوچی حتما یک نامی ما شما باید یہ دستوری اصطلاح میران درگیجیں۔ چاری باری بانو کارینا و کتاب توکا شان چیے گوشتہ۔ دگہ من خاصی گپی نی، توضیحات ہمشان کہ شما گوشتن درست ہم۔ منتوار۔ وش سلامت بے۔ گڑا من ہمے کتاب جندہ واناں، کتاب جندہ واناں۔ استاد عبدالحمید تی مایک ہاو بستی۔ سنگتاں دلگوش کنے، ہمے داب کہ دلگوش ہم کنگیت، وتی سنگتاں ہم بلوٹائینیت۔ ما شمے دیواناں یک چنت کہ روچے چو کم کہ تنک کن، بز نہ۔ منی گمان ءَ سنگتاں نندن تو ہمے ریپلے ءَ گوش دارم، ضبط بوتگین ءَ رندا گوش دارم۔ من چارتہ مرچی بازیں مردمے چارتگ ءَ۔ بلے شرطے ہمشی کہ دیوان جند ہم بیاین۔ دگہ مگاں اگاں، دگہ مگا اگاں۔ در 40۔ دگہ۔ اے گال بندرا دگرے، ہما دابا کہ من شمارا گوشت۔ اے گال بندرا دگرے، بلے چہ بازیں کارمرد کنگا بلوچی زبانا پروشتگ و دگہ کرتگ۔ دراہیں گالا ہمے دابا کہ بازیں کارمرزی ءَ، بچہ تو اگر ڈوکی ہم یک سنگے یا ڈوکی ہمے کور توکا کپی، باز کہ رو رو چو گندے گلڈ بی، شر بی، یعنی بزاں دروشم زیریت۔ اے گال ہم ہمے دابا۔ چہ بازیں کارمرزی و وہد گوزگا اے گالانی دروشم ٹگلی، وش زیمرتر بیاں۔ چیزوکے کپی، چیزوکے گیش بی، وش زیمر بیاں، دو گال دگہ گیش بی۔ اے ہمے دابا ایں۔ پچی کہ بار بار من شمارا گوشتہ زبان چوناہی یک زندگی جوڑشتی، یعنی یک موجود زندہ ای۔ ہمے داب ردوم زیری تو ہمے داب ہم نادراہ بی۔ اے گال ہمے رنگا دگہ نبیسگ لوٹی۔ سید ہمے گوشی کہ نی کہ اے وتی دروشم ءَ اے داب زرتہ و وتی ابرم ءِ حساب ءَ رنگی ٹگلتہ، گڑا ما ہم ہمے دابا بنبیسین و کارمرزی بکنیں۔ البت اگہ ایشی رندا، ایشی رندا من ادا گیش کناں کہ کشا بہ بیت۔ بچار اے درو کہ ادا کایاں کشاب اَنت۔ کشاب کہ کئے گڑا دگہ دگری زیریت۔ بلے سید ءَ اے داب گوشتہ کہ ایشی رندا ہمزہ زبر، ہمزہ زیر، ہمزہ پیش، اے، آں، آنی، انت رنگیں گال بیایاں، یعنی اے دابیں ایشاں کہ کشاب اَنت۔ ما و شما ایشاں نی وانتگ کہ کشاب اَنت۔ رنگیں گال بیاینت، گڑا اے گال دگر نبیسگ لوٹیت۔ بچار، وہدے کہ اے کایاں، گڑا اے ہما دگر لوٹگ، نبیسگ لوٹیت۔ دگہ ای مہ نبیسیں، پچی زیمری خراب بی، ہما آہنگی خراب بی، آہنگی دگہ وڑ بی، زیمری۔ انچوش کہ دگرا بچار، تو نہ تو نہ بگوشے دگہ آ، دگہ آ چو نوشوئے، تو وت وقتی اشکنے تی گوش چو بگوشتینے، تو گوشے ای چو ای توار شر نہ، دگہ آ۔ تو گوشے دگرا، دگرا، دگرے، دگرے، دگہ اے تو گوشت نہ کنے۔ تو اگہ گوشے ہن تو چو کمو بگوشتینے چو تی جان مان پرشی کہ ای شر نہ بگوشتینے۔ دگرے، دگرے، دگری، دگہ ای تو گوشت نہ کنے۔ پچی کہ چو بدزیمر بی۔ دگری، دگریے، دگرانت، دگرانی۔ بچار، ای دگہ آنی تو گوشت نہ کنے۔ چو نوشو کہتے نے۔ شما وت ہم چون ترندہ ایشان بگوشی، شما بچار سرپد بے کہ ای سیدا ایشان چہ دابا علمی حساب اشانی گوشتگیاں و گیشینتگیاں۔ منی گمان کس آ کارے کہ سیدا کرتہ، کس نہ کرتہ پہ بلوچی زبان ءَ، ہاس کن علمی حساب ءَ، علمی زانشتی حساب ءَ۔ بزاں اے گال چونکہ اے گالا تہنا اے نبیسگ بی، وہدے کہ تہنا بی، اے نبیسگ بی۔ و اگہ دگہ گالے گوں ایشی ہمگرنچ بہ بی، وابستہ بہ بی، گڑا ایش نبیسگ بی۔ ایشاں من شمارا گوشت، ادا ہم سید ہم ہمے دابا گوشیت۔ چونکہ ایش گالا، اے گالا ہم اگہ کسی تہنائی ہم دگر بنویسی، نبیسگی رد کسی نگری۔ یعنی اگہ شما ایشی ہما داب کہ دگہ جند ہم بنویسی، نہ مردم گوشت نہ کہ تو رد گوشتہ، بلے تی وتی زرد و تی وتی توارے کہ تو اشکنے دگہ وڑ بی۔ گڑا شرتر ہمشی کہ ہمے داب نبیسینی، ہمے داب نبیسینی۔ دگر بنویسیت، ما ردی گوشت نکنیں، بلے پہ منی نزدا، سید گوشی، پہ منی نزدا ہر جاگہے کہ تہنائیں، اودا دگہ نویسگ بلوچی ترے، بلوچی ترے۔ پچے کہ بلوچی ہمے داب من شمارا گوشت کہ زیمرے، زیمری ہست۔ بلوچی زبان ءَ زیمر ءَ، آہنگی ءَ۔ اگہ چہ آہنگ ءَ بٹگلی، بدتام بی، بیواد بی، بے براہ بی۔ نوں جہد و کوششت ہمشیں کہ آ زبان براہ بمانی۔ یعنی چو ایدگہ زباناں مہ بی کہ بچا براہش پروشتہ، تبش پروشتہ، و گالانی جند پہکا ٹگلتگاں، دگہ بوتگاں۔ پچی کہ ای ہما وتی براہ و تامی بہ بی۔ مگہ، نی اگہ تمام بو، اگہ کٹت، نی مگہ یا گوشی، مگہ، مگہ، مگہ ہم بندرا مگریں۔ اے گال ہم بندرا چو کہ دگرے گالا مگریں، مگریں، اصلی مگریں، بندرا مگریں، بلے اے گال چو کہ دگہ اے گالا گوں دگہ گالاں ہمگرنچ نہ بیت کہ مگر نویسگ بہ بیت۔ پمیشکا اے گال ہمے رنگا مگہ وتی جاگہ ءَ اوشتاتگ۔ اے چو آئی نہ، مگہ ہم وتی جاہ ءَ اوشتاتگ۔ اے ہم زانگ لوٹیت کہ اے گال بلوچستان ءِ یک پہناتیا کارمرد بوگا ایں۔ دگہ جاگہاں ایشی ءِ کارمرد یا کم، یا کہ کم ایں یا کہ نہ بیت۔ بزاں اے گوشی کہ اے مگہ پہکیں بلوچاں نہ گوشنتی، بس یک بہرے چہ بلوچاں گوشنتی۔ بلے اگہ ایشی ہم پچی کہ بلوچانی گندگا، اگہ یک بہرے چہ بلوچاں ہم گوشن، بلے بلوچانی گوشی، اگہ ایشی ءَ کارمرز کنی، شرتر ایشی کہ رہبندی بہ بیتی، رہبندی بہ بیتی۔ و چو مگہ، چو دگہ یا ہما داب بہ بیت۔ دگہ جاگہاں ایشی ءِ کارمرد، اہاں، اے گال چو پارسی ءِ رہبند ءَ کارمرد بیت کہ بلوچی ءَ بری ایشی ءِ مٹ بلے ءِ گال بیت۔ ہمے مگہ ءِ جاہ ءَ بلے ما شما کارمرز کنیں۔ بلے اے ہم زانگی ایں کہ لہتے چہ مشمی گالاں ہمے گالواراں ہمے مگہ ءَ ہم کارمرز کنن۔ گڑا ایشی ہم ما ڈالچار نہ کنیں و گوشنی، پچی کہ لہتے چہ ہمے مردم ایشی ءَ کارمرز کنن۔ ہر کس کہ اے گالا کارمرد کنت، بچا ادا اختیار دا، گوشی ہر کس کہ کارمردی کن، آ کہ کارمردی نہ کنہ ہچ، آ کہ کارمردی نہ کنہ ہچ، بلے آ کہ کارمردی کنہ جوانتر ایشیں کہ مگئی بنویسن، پچی کہ اے ہمے گوں وہد گوزگا وت ٹگلتہ، وت جہ کپتہ، بعد وت وتی جاہا گپتگی۔ گڑا ہمے دابا کہ وت جہ کپتگ و وتی جاہا گپتگی، جوانتر ہمشیں کہ ہمے رنگا ہم کارمرد بہ بیت، نبیسگ بہ بیت۔ اے مگہ ہم کٹیت۔ اگن ہم گوشاں، اگن۔ و اگر شمارا جستے ہستت، گڑا شما جستا پسو دیں، اگن نہ، گڑا او گڈا یا گوشیں۔ گڑا او گڈا یا۔ اگاں اے گال ہم کہ چونکہ گوستگیں گالاں پارسی اگر ءِ مٹیں، بچا ہم یکیں اگر ءَ کہ پارسی ہست، ما شمارا سئے چار رنگا ہستیں، ما شمارا سئے چار رنگا ہستیں۔ اے ہم گوشی ہما اگر ءِ مٹیں، یعنی بدل اگر ءِ۔ بلے اے چونکہ آ دوئیں گالاں اگاں نہ بوتگ، یعنی نہ ٹگلتہ، چہ وتی جاہا نہ ٹگلتہ۔ چیا؟ چیا کہ ایشی وت براہیں، وت زیموری برابریں، وت زیموری ہستیں۔ اگہ اے گال ہم چوکہ گوستگیں گالاں پارسی اگر ءِ مٹیں، بلے اے چوکہ آ دوئیں گالاں اگہ نہ بوتگ، یعنی بزاں اے نونی نہ کپتگ کہ اگہ بہ بی۔ آ اے ہمے وتی سرجمیں رنگ ءَ کارمرز بیتیں، بلکہ اے گالا چہ آ دوئیں گالاں زوراکتریں رنگے زرتگ، زوراکتریں رنگے زرتگ۔ البت بلوچستان ءِ باز جاگہ ءَ ایشی ءَ اگہ ہم گوشنت، اگہ ہم گوشنتی، بلے اے گال ءِ اگہ نویسگ براہدار و گالواری وش زیمر تریں۔ بچا پدا ہم ہما زیمر و براہداری ءَ بلوچی زبان ء گوشگ ء۔ بزاں ہمے آگہی جند گوشی اچہ درستاں جوانتر و براہدارتر و زیمردارتر انت۔ سید ء بچار یک، منی گمان ء زبان ء تہا یک لیبرالی مردمے بوتہ۔ ہچ کس ء اجباری نہ کتہ۔ بچار پچی بلوچ زبان وت یک ہنچی چیزے۔ ہر کس وتی تب ء زبان ء کارمرد کن۔ یعنی تو نتونی یکی مجبور بکن تو الم بگوش اگہ یا اگاں یا مگہ۔ ہر کجام تو وشتر آیا کارمرد بکن، بلے وہد کارمردی ء گڑا رہبندی بدے کہ رہبند یکی ببی، یعنی درو مردم بزانن کہ ایشی ایشے۔ چوناہیگا اگاں کسی ایشی ء اگر بنویسیت، ما آئی ء رد گوشت نہ کنیں، بلے کمیں چہ بلوچی گالوارا دیر تریت۔ چہ بلوچی ہما آہنگ و زیمر ء دورتر رو۔ یعنی بزاں آ براہ و آ ڈولداری و آ زیمر بلوچی زبان ء گار بی و درہ باتت۔ اگہ چہ ای اگہ و دگہ و مگہ و اگن شما جستی کنیت، من شما پسو دیاں، اگہ نہ گڑا و گڈا یا گوشاں۔ من شمئے جستانی وداراں، اگہ نہ سنگتاں گڑا من بگوشے کہ رندی من بگوشاں۔ جی استاد، منی ہیالا تو دیما برو، ایشاں کسی دست برز نہ کنگیں۔ احمدی آتک، وش آتک واجہ احمدی۔ جی، مات پاری استاد، دگہ و دگے، آ دگے و دگے داب نبیسگ بی، اے دگے و دگہ پرک چی ایں نبشتانک توکا؟ یعنی دے گے ہے، ایشی ء گوشے؟ دال یا نہ؟ دے گے، اما نیمیا کہ جالی نیم کشگ بی۔ آ دگہ و دگہ چیزی بی، دگہ مردمی بی، یک دگری۔ آ گپ ادا نہ، ادا بس دگہ و مگہ ایں۔ و پدا اگاں۔ جی، منتوار۔ آ دگہ چیزی۔ آئی پیشتر ما گوشتہ۔ اصلاً دگہ آداب تو یک گالردی بگوش، آداب دگہ آ چی گوشے تو؟ آ دگہ یہ نیست۔ دگہ کہ یا یکی بو۔ من واجہ احمدی ء کاراں برزا پدا۔ یا لحظہ۔ وش و جہلا؟ او، حتما وش و منی کاراں برزا۔ واجہ احمدی بیا، تئی جاگہ ادا برزائیں استاد ء گورا۔ تا احمدی بیا من سلام پیش کنوں شمارا تو درستیں عزیزانی کہ جہلان نشتگنت و امید کہ وش و سلامت باتت۔ ڈاڈ باتے ناصر جان، ناصر جان ڈاڈ باتے۔ دکتر عظیم تو ہم اگر سلام دروتے گوشے، گڑا من داروان تر رندگیری کناں، احمدی جان برزا نیاتک۔ جی واجہ پارئی انچو من دعوت کو، بلے حتما واجہ احمدی دست بندیں و اگہ واجہ عظیم ہم جستے نے گڑا شما انچو دیما روے۔ گڑا در 41 ء گوشاں، گڈا، گڑا۔ بچہ پیش چشی کہ من گڈا و گڑا ء بگوشاں، اول ای دوئیں آبانی دگری شمارا گوشاں۔ بزاں پرک و پیرش۔ گڈ، ڈے، ڈے۔ بچا چیرنوک کمی۔ ای گڑا، گڑا، بچا زبان کم و لیچی نوک پشتا۔ کم و لیچی نوک پشتا۔ بار بار ہم چہ ہما اول کہ دروانتاں بنگیج کتہ، من شمارا گوشاں، بلوچی زبان ای تواراں سک یک دگرا نزدیک انت۔ و اشانی سرپد بوگ یک بلوچی بس اشان سرپد بی۔ ہمے داب ہم لہتے ہمے ای ریڑے ء کشتہ، آ کہ بلوچی ء سرپد نیاں، ای ریڑے ء پہکا کشتگش۔ گوشی ای اصلا تواری نہیں، پچی کہ آ نزانن۔ آ ہر داب کہ بکنے، آ اشی ء نزان کہ ای گڑا دگہ چیزی، گڈا دگہ چیزی۔ یا بچا گوڈ، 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 کئے زان گوڈ چی؟ گوڈ کسی جان چی؟ نہ واجہ، ما نہ اشکتہ۔ گوڈ ہمے شیرکنیں چیزے ورانتی۔ درمانی ہم۔ باز مردم است بلے جا کارمرز کن، انی جاگہ سور کن، ناکن ماکن ہم، چو شیرکنی شکری، چو گرادانتی ہم۔ شاباش، بچا، آ یک مادہ، یک چیز، یک جنسی۔ بلے اے گڑا، اے گڑا، گڑا کہ ما شمئے گڑا تو بگوش۔ گڑا تو بگوش۔ گڑا تو چیے گوشے؟ بچا، اے گڑا کہ تو گوشے، اے تی زبان بچا چو کمی تواری تلگے۔ آ گڈا بچا چو کمی جہلے۔ تواری جہلترے۔ آ گڈ، گڈ، آ گڑ جند۔ یعنی گیڈے۔ ہمے چو خلاص گال ہمشی ایں۔ بزانتی ہم سک باز ایں۔ بزانتانی ہم سک باز ایں۔ انی من پہ درور جندے گال کاراں، پہ شما بزانتانی گوشاں کہ شما ایشی جوانتر سرپد بے کہ من چی گوشگا آں۔ ہمے گڑ جندے گالا کائیں چارینی چینچو بزانتی ہست و بزانتانی چی ایں۔ استاد، پیسرا یک جوستے ءَ۔ جی۔ گوڈ، گڈ، شان تفاوت ہست نا؟ گڈ و گڈا۔ درست ہے؟ ہاں، ہاں، ہاں۔ ایشانی، انی من گوشانش۔ چا؟ اے گوڈ بزانتا من پہ شما گوشاں چی ایں۔ اے داروان تک نہ، بغیر چہ ایشیا، گوڈ جندہ دو رنگ کئے نا؟ گوڈا آ یکین بیل، ہمے یکین گوڈ ہمشیا دو رنگ کئے، یکے تلگ تریں، یکے چکے تریں۔ یکے گو شد کئے، یکے بے شد کئے۔ ایشی ہاں، ایشی ہاں، ہاں۔ ایشی ہاں، ہمے دا گوشین۔ ہاں۔ ایشی، ہاں، ہمشی دا گوشین۔ شی در تو کنی، شی سرا بگوش، سنگتاں سرپد ببن، شی چک درا ورنہ نا۔ پدا پچی کہ اے ہمے لہتے گوشی کہ ہمے اڑے، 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 اڑے ہما، بہ اصطلاح اے ڈال، ڈال بزاں شدداریں و ریڈے، وہدے کہ اے داب نہیں، پچی کہ پدا وت ہم شد زیری، ہمے ڈے جند وت شد زیری۔ گڑا اگہ شد زیری، دو رند و یک چیزی بو شد نہ زیری۔ نی بچا ہمے گڈ، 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 گڈ بزانتانی گوشاں، بزانت ایشاں یک رند۔ من گڈا کایاں، گڈا من کایاں۔ اول اے گڈا آ، بچا، گڑا اے یکیں بزانتی رند، یعنی چنشی رند۔ گڑا اے یک بزانتی نہ؟ پشپد۔ منی گڈی مردم، یعنی ہما مردم کہ چہ من رند ماناں، پشپداں۔ اے دو بزانت، ہاں؟ اے دو بزانت ایشی ہستیں۔ وہدی کہ آ گڑے جند، یعنی گے با ریڈے ہچ گالی ہنچوشی نیست۔ آئی گڑائیں، گو، ڈے، الف۔ اے گڈ پچی کہ گے و ڈے، ڈے۔ گڑا رند چنشی کہ پچی کہ گال جند سرجمیں ہچبر الف نئے۔ ہچبر الف نئے، ہمزہ زبر ہے، ہمزہ زیر ہے، ہمزہ پیش ہے۔ پچی کہ بچا گڑ من تو چیے کنے؟ گڑ من تو چیے کنے؟ گڑا چا گڑ جند سرجم و برجم۔ گڑ من تو چیے کنے؟ یعنی رند چہ من تو چیے کنے؟ گڑا ای الف ادا بے پکارے۔ گڑا ما شما الم کشی بزانیں کہ گڈ وت سرجمیں، پدا گڑا ہوریگے۔ گڑا ہوریگے۔ منی گمان ہمینچو پنشی بس جندے من وانا انو شما سرپد بے کشی توکا ہم ہمے داب گوشگے۔ ہمے داب گوشگے سید جند۔ دلگوش کنے، در 41، منی آواز پیدا کن جوانی؟ جی ہاں، وش انت آواز۔ اے دو گالن کہ ایشانی کارمرد کنگا باز مردم رد کپیت۔ ہمے گڈ و گڈا، گڑا، گڈا و گڑا۔ گڈا و گڑا۔ بچار ایشانی توار ہم پہکا پدرائیں کہ دگراں۔ گڈا، گڑا۔ گڈا، گڑا۔ اے بلوچ مردم اشی شری ءَ زاناں کہ اے دو گالاں۔ بلے غیر بلوچ نہ زاناں۔ ہما داب کہ من گو کہ لہتی ہمشانی کہ پہ بلوچی ءَ کار کنگایاں، بلے وت بلوچ نیاں، ہمے ڈیھ جند ءَ گارش داتگ۔ گوشی انچیں گالی نی۔ تو گوشے پچی؟ گوشی سیدگنج ءَ ہم چوشیں گال نی۔ ما گوشی بابا نیکبخت، ایشی ہست، بلے ایشی کہ تو وہدے کہ یک ڈکشنری لبز بلدی نویسے، گال اول ہر کجامی بیت تو کارے۔ وہدے کہ اے گڈ ریڈے ہچ بر اول گال نہ کئے، گڑا ہچ بر ہم تے چی ہم نیستی۔ تے لبز بلد ہم نہ کئے اولی، پچی کہ نیست انچی گالی۔ اے نیامجی و گڈسر کئیتے۔ ہمے ڈے جین اڑے، اڑے نیامجی و گالے گڈسر کئیتے۔ اولا نیئیتے۔ اے ہم یک اشی بہ اصطلاح تبی، یک خاصیتی ای آبے ہمشیں کہ گالے اول ہچبر نیئیتے۔ بازیں زبانی ہم ہمے داباں کہ لہتے گال ہستن کہ گالے اول سر نیایاں۔ نی وانانی ہمشی جند ایشاں ہمشاں کہ من پچ ریت کو پہ شما گوشتم، بزاں تو تشریح کو۔ نی جند درسا واناں۔ گڑا، گڈا، گڈا، گڑا۔ اے دو گال انت کہ ایشانی کارمرد کنگ ءَ باز مردم رد کپیت۔ گڈ یک سرجم و باز بزانتیں گالے کہ چو کہ دگہ سرجمیں گالاں ایشی ءِ رندا ہمزہ زبر، ہمزہ زیر، ہمزہ پیش، انت، انت رنگیں گال جتا نویسگ بنت۔ بچا دلگوش بکنے کہ چہ گڈ ءَ الم ہمشان نویسگ بنت، گڑا الپ نویسگ نبی۔ بلے ما گندگائیں کہ اے گال ءَ باز ندکار وہدے کہ پہ رندا یا پدائے بزانتا کارمرد کننت، گڑا ایشی ءَ گڈا نویسنت گوں الپا۔ انگت ہم دگہ مستریں رد کارمردی ایش انت کہ باز ندکار ایشی ءَ گڈا نویسنت و گڑائے بزانتا زیرنتی۔ وہدے کہ ایشی بزانت پہکا دگری، گڑا نہ۔ انگت ہم او نویسنت۔ گڑائے بزانتا زورنت کہ پہک رد بیت۔ اے گال ہر وہد گوں ڈکیں ڈے ءَ گڈ نویسگ لوٹیت۔ گڈ، بچا ڈ۔ ڈے ادا ابے چشی کہ ڈے شدی ہم پرے۔ گڈ۔ بچا یک گڈ، گڈ یعنی گڈگ، گوں تپر گڈگ۔ چیدگ جان منا جست کو، ما آئی آ وہدا نہ گوشت۔ گڈ، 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 گڈ۔ اے دابے۔ ایشیا گوں الپا گڈا نویسگ ہم رد انت۔ ما نویسیں پیسرا ایشیا، ما نویسیں پیسرا ایشیا ببر گڑا آئیا گوں ہمزہ زبر، بچا گوں ہمزہ زبر گڑا۔ پچی کہ اے گالے بہر نہ انت، ادا الف گالے بہر نہ انت۔ گال وت گوں گڈ سرجم انت۔ گڑا رندی ہمے ہمزہ زبر کئے۔ نی وہدے کہ ہمزہ زیر ہم کئے، گڑا تو زانے کہ اے گال ہما جندی ہما داب سرجم انت، گڑا الف نہ لوٹی یا ای نہ لوٹی۔ تو انو برو، من گڈا کایاں۔ تو انی برو، من گڈا کایاں۔ گڈا۔ گڈ ءِ پشومانی درد نہ وارت، یعنی رندی پشومانی۔ گڈ ءِ پشومانی درد نہ وارت، رندی پشیمانی۔ ادا گڈ بہ معنی رند۔ من گڈترے کایاں، یعنی من رندترے کایاں۔ بچا گڑا ما و شما جوان سرپد بوتی کہ گڈ وت گالے، سرجمیں گالے۔ بچا من گڈترے کایاں، دگہ ہچ چیز پر نی، گڈترے، رندترکا کایاں۔ پمیشکا اے گالا گڈا گوں الپا یا کہ گڑا، بچا دوئیں رنگاں گوشتے، اے غلطے۔ گڑا یا گڈا نبیسگ رد انت و ہمے رنگا پہ گڑا ءِ بزانتا گڑا، گڑا بزانتا ایشی زیرگ ہم رد بی۔ دومی گال گڑا ایں، گڑا ایں کہ اے گال ءِ بزانت چو کہ ہندی ءِ، من نزاناں اے چی نوشتہ، تب تو اے اچھے بات ہے، من اے اردو، ہندی نزاناں۔ گپانی تب و پہر ءِ بزانتا دنت۔ اے سرجمیں جتائیں گالے۔ گڑا ہما دابک من ہما وہدے کہ شمارا ہمزہ زبر ءَ درس دا، من گوشت کہ اگاں گال وت سرجم ات، گڑا الف نلوٹی، ہمزہ زبر و ہمزہ زیر، ہمزہ پیشے، اے ہم چہ ہما چیزانے۔ اے سرجمیں جتائیں گالے، ہمے رنگا گڑا گوں الفا نبیسگ لوٹیت۔ ایشیا گڑائے نبیسگ، یعنی گڑائے بہ معنای اے پس، پس فارسی، then انگلیسی، آیا گوں ہمزہ زبر نباید بنویسے، پچی کہ گڑا معنی نی، گڑ معنی نی، بلے گڈ معنی ہا، گڈ۔ پدا ایشی ءَ دگہ رنگ ہم ہستیں، گڈ، گڈ، گڈ و گڈی ہم ہا، گڈی ہم ہا۔ گڑا اے گال یک گالے، پمیشکہ ایشی ءِ رندا ہمزہ زبر و ہمزہ زیر نبیسگ ردیں۔ تہنا یک نامگالے مئے دیما پر تریت کہ آئی ءِ رندا ما ہمزہ زبر و ہمزہ زیر رنگیں گال کارمرد کرت کنیں۔ اے نامگال، بچا اسم نامگال گڑ، گڑ، گڑ ہما شکرکانڈیل۔ بچا بس ادا، نہ کہ اودا پہ گڑا بہ معنای پس یا ذن، اودا الف وتیگ انتی۔ آ دگہ گالے، گڑ دگہ گالے۔ گڑ ہما شکرکانڈیل۔ بزاں چی بی پارسی؟ ما واجہ شکرکانڈیل ءَ وشتر زانیں۔ ہمے نگوشاں، اے ہمشی پارسی ءَ من نزاناں چی گوشنتی۔ من شموشتاں۔ نیشکر، نیشکر، ہاں؟ نیشکر، اے ہمے نیشکر اے۔ گڑ انت کہ چہ شکرکانڈیل ءَ جوڑ کنگ بیت، بلکہ دگہ لہتیں گال چو کہ گڑیں ورنا، یعنی بزاں شیرکنیں ورنا۔ گڑے جند بچہ نامگالے، بلے یا و نون کہ گیش کتہ، پدا صفتے جوڑ بوتہ، نے؟ چو گڑا شیرکیں، چو گڑا شیرکیں۔ گڑیں ورنا، گڑیں گود دست کپیت، بلے گوں مئے اے گال گڑا و اڑ و کڑ نہ کننت۔ گوں ایشی ءَ گوشی ہچ درگیری و مشکلی اش نی، پمیشکہ اے گال ہر وقت گڑا نویسگ بہ بیت۔ البت سک دلگوش کنگ بہ بیت کہ اگاں کہ اے گال گڈا و گڑا نویسگ مہ بنت و ہمے رنگا گڈا ءِ جاگہا گڑا و گڑا ءِ جاگہا گڈا کارمرد مہ بیت۔ ایشان دگہ دلگوشی لوٹی۔ البتہ ہر چینچو ہم مردم دلگوش بکن، پدا ہم بیت کن کہ رد مردم بنویسی، بلے بہ ایشیں کہ مردم وہدے کہ ردی ءَ سرپد بو، راستی بکن۔ منتواراں، ایشیں وہد پہکا شت۔ چیدگ جان گوشت کہ من ما ہم بگوش، دگہ وہدے نہ منت کہ آئی ءَ بگوشاں۔ سنگتاں، الم ءَ جست و پرس چیزے بکنیت کہ شر، ما شما دیوان نی کم کشاتر کن، 22 مردم ہمدا نشتگ گوش دارن، رندا ہم لہتے کایاں گوش دارن۔ دراہ و سلامت باتیت۔ اگر جستے یا گیشیں سرپدی یکی دگہ ہم دنت، ما گوش داریں۔ بانو گلنسا ہم کہ برزا باریں الم ءَ چیزے جست کن۔ وش یاتے۔ سلام واجہ پہرے، درست مردم، دیوان نندوکاں سلامت باتی۔ من لوٹاں جست کنوں ہمے کلمہ ڈڈ کہ بہ بلوچی ہستیں، گڑا شی وت ڈے شروع نبو؟ شما گو کہ کلمہ نیستیں و ڈے شروع بی؟ نہ، ریڈ۔ اے ڈڈ گو دال، گو ڈال، گو ڈال، ڈال۔ گو ڑے، ڑے۔ گو ریڈے ءَ ہچ گالے نے کہ گو ریڈے ءَ بنگیج بی۔ ہاں، منت وارم۔ دراہ بات۔ بلے اے گال نیامجی و گڈسر ءَ گالانی کئیت۔ گالانی نیامجی و گڈسر ءَ کئیت۔ چوش کہ بچار چاڑ، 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 آخری ریڈے۔ کاڑ، کاڑ۔ گڑا نیامجی ءَ۔ دگہ ہمے دابا۔ دگہ کسی جستے اگہ کن، جوانیں جست ایں ایشاں۔ او درو نوک آمدیں سنگت ہر کہ آتکہ وش آتک، اے شمے وتی دیوانے۔ او شمے زبان ما ادا گوشگائیں، اگر جاگہے ما رد گوشت، ما الم شمے مارا سر سوج بکنیت۔ او شمے دلبڈی ہما واسطی مندی۔ اور شمے شور و سر و سوجانی ہم واسطی مندیں۔ گڑا مارا چہ نشان زبہر مکنیں، الم الم مارا بگوشیت۔ ہر سنگتے ہم کہ دلمانگیں بیت برزا و گپی بکن، ما گوش داریں، اے چون دمانے کہ منتا۔ رسول جان، تو اگر، واجہ کشاورز، اگر زانے من ترا دعوتی دیاں، ہمو برزا منگ بجن، بزاں ہمودا کہ پذیرفتن بجن، تو آتک کنے برزا۔ من نی پہ تو لوٹکی دیم the. دگہ سنگتاں۔ جی ہو، انچو کہ استاد گوشی، اے دگراں اگہ جستی ء، اے نوکیں برات گواراں اگہ اے کتاب نیستیں، PDF یا آ واتس اپی گروہ ء اور نے، اگہ وتی نمبر ء واجہ پارئی ء دیاں یا ناصر ء، ما یہ ہما ساعت ء واتس اپ ء اے دگہ کتابانی را دیں پہ آئی ء۔ واتس اپ ء گروہ ء شمارا اور کنیں۔ باز منتوار، درود و دراہ باتے۔ مئے دل لوٹی باز بہر بزوریں، بلے حقیقت باز من بیزی آں، کوشش کناں کہ کلاس توکا بباں، گوش بداراں، رندا ہم بچارانش۔ بلے پہل کنے اگہ باز لہتے وقت شما من توار کنے، من نتوناں بیاں بہر بزوراں کہ بیزی بیان و یا سرگرم دگہ کارے توکا، بہ ہمے خاطرا۔ بلے کوشش کنیں کہ گیشتر یاد بگرین و آدگہ برات گوہاراں ہنچی کہ شما گوشگ گیشتر بہر بزوراں تا ما شما شرتر دیما بریں۔ منتوار ندروں۔ سلامت بات دکتر، سلامت بات۔ منصور جان بلوچ، وش یاتے۔ استاد ہم شت، ہاں؟ استاد عبدالحمید ہم شت۔ گل میر تی دست برز، ما ترا دعوت کو، باریں چاریں تو آتکو کنے، اگر نہ پدا در آت، پدا بیا۔ من ترا دو رندیں دعوت کنگاں، بلے برزا آتک نہ کنے چو جا۔ اے دامگ ہم پیر برتہ، اے ہم شر نہ انت، دگہ دابے۔ ایشی پدا منصور بلوچ، اے دو رندیں گوشی من کایاں برزا و نہ کئے۔ من ہچی نہ گنداں ہم کوئیں۔ من پدا دعوت کو، من ہمشیں دعوت کو، چاراں لنک رو گوری کہ دعوت بی کئے برزا۔ لوگان توغی۔ لغمان توغی۔ وش یاتے واجہ۔ اے یک دابی من نزاناں۔ نہ منصور، تو آتک نہ کنگے، ما تر دو رندیں دعوت کنیں، پدا تو ڈنا شتے و چاریں باریں چی بی۔ اے دگہ برات گواراں اگہ جستے ء میکروفون شمئے گینت وتی جستا بکنے، ما شمارا 13 دمان نہ ہستیں۔ اگہ نہ چیدگ جان یک لچے بوان سنگتاں گوش دارن کم کو بلکہ چی شرتر بی بیت تو ترانگ بکپن جستی بکنن۔ چیدگ جان یک، پیروز جان ہم بے برزا۔ ایشی یکی آتک۔ پیروز ہم آتک۔ پیروز جان وش آتے۔ ای سنگت ہچ نام نشانی نہ۔ جی واجہ منصور ہیں کہ دو سے رندا کوشش کو بیا برزا کہ انی آتکا۔ منصور تو کہ پیروز ہرچی لوٹتاں جستے بکنتاں، میکروفون شمئیگہ۔ ما سلام و درود درہبات وش۔ ای کلمہ ٹوٹ یا ٹی یا نہ دو دانگیں۔ بس ہم یکیں جست من ہست۔ ٹوٹ، ٹوٹک۔ ای و دو ٹیں، بلے آ تے ٹیں۔ ای ٹیں، بچہ ای سئے تواراں بلوچی تہا۔ ٹے، ڑے، ڈے۔ چہ سئے تواراں۔ ٹے، ڈے، و ڑے۔ ای سئے تواراں، ای سئے تواراں۔ ایشاں تواراں ہر یک، ای تیوک مئی زبان نہ یاں۔ اردو ہم ہستاں، سندھی ہم ہستاں۔ ای چون زباناں کہ گوشاں ای توارانش ہستاں۔ درستیں، باز باز منتوار۔ پس ہما دو دانگ ڈیں پس۔ ٹے، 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 ٹوٹ، ٹٹ، ٹوٹ۔ ای ہمے داب، ٹے، تے، ٹے، تے کہ دگہ تے برز انتی۔ باز باز منتوار۔ من وت یا تروزات یا پتی دوسی توار کو ٹوٹا۔ ہاں۔ ٹٹ بزاں مان گیشی، ٹٹی۔ معنی چی ٹوٹک ء، ٹوٹ؟ ٹوٹ دگہ چیزے، ولی ٹاٹ بزاں ٹاٹی۔ بندی کن گو یک دگہ ہور تور بیان گوشے ٹاٹتگن۔ یا یکی گو یک دگہ مان گیشی گوشے ٹاٹتا۔ نہ، ٹوٹ، وا ٹوٹ معنی چی؟ ٹوٹ جند نزانو، بلے انی چارانی پر تو۔ دگہ برات گواراں اگہ جستے ءَ، ما شمارا 11 دمان ہستیں۔ سلام و درود و دراہبات۔ من لوٹاں یک دگہ جستی بکناں، اے درونت بارہ ءَ نہ، بلے منا کمو سک لگی کہ اے گال یا لفظ یاد بگراں کہ انو دکتر عظیم ءَ بھی کارمرز کو، انچو سک لگی کہ اے کلمہ ءَ کارمرز بکناں۔ ما اودا بلوچستان، مشرقی بلوچستان ءَ ما لفظ سکگ کارمرز کتا۔ ما لوٹتاں بگوشاں کہ من کایاں ادا شمئے دیوان ءَ، کلاس ءَ کمو باز سکاں یا یاد بگراں، بلے یاد بگراں منا سک لگی کہ کارمرز بکناں۔ اے دگہ شر زگرے بلوچی گال یا لفظے نیست کہ مردم کارمرز بکن بجائے سکگ یا یاد بگراں یا ہمے یاد بگراں یا سرپد بیاں۔ منی خیال ءَ سرپد بیاں یعنی کہ من می‌فہماں، بلے یاد بگراں دگہ چیز منی خیال ءَ، بلے کمو سوچ بدیں، مہربانی شمئے۔ استاد پیروز جان، سلامت بات ئے۔ پیروز جان، اے سکگ اردو ایں، بلوچی نہ ایں۔ بلوچی گوشن در ببراں۔ ہاں، در ببراں۔ اوکے، مہربانی۔ ما اودا ہمے اردو الفاظ کہ چی بیدا پترت بلوچی تکا، ہاں، ما اودا استعمال کتا، بلے من لوٹاں کہ یکی زگرے بلوچی لفظ در ببراں۔ ہاں، اوکے۔ در برگ، یاد گرگ، یاد گرگ۔ محمد جان، ہیل کنگ ہم ہما سکگ نہ؟ بلے، بلے، بازیں گالے، بازیں گالے پہ ہمے بزانت زورگ بی۔ بلوچی یک انچیں زبانے پہ یک گالے ترا 70 رنگ، پہ یک بزانتے ترا 70 رنگیں گال رسی۔ برعکسی ہم ہستیں۔ یک گالے ہستیں کہ 70 بزانتی ہم ہستیں۔ اے بلوچی زبان مچی ہیں، ہنچوشیں۔ بلوچی ہمے یک زبانے کہ سک پراہ و شاہگانے۔ در ببراں۔ مہربانی شما، منتوارم۔ سلامت بے۔ واجہ پیروز شر، شر کہ جستے کتے، ملیر ءَ، سندھ ءَ، لیاری ءَ ہچ کس دربرگ ءَ نہ پہمی، دروگشاں سکگ۔ تا اے 5 میلیون بلوچاں کراچی ءِ توکا ہمے کلمہ ءَ استفادہ کناں کہ شما گوشت۔ ہو نا، پیرو تو راست گوشے، ما شیا ہمودا کراچی یاد گپتا، ہمے سیکگا۔ یہ حقیقت ہمانگوری ہے، شب غارہ انڈیا ہے کہ ہما اردو و ہمانگرانی نیمگا ہے۔ در برگ یاد گپتا۔ البتہ ہیل کنگ فرق کن، ہیل کنگ یعنی عادت بکنا۔ عادت فرق کن تا یاد گرگ، بہ اصطلاح تا در برگ۔ منی خیالا فرق ہے، استاد محمد شان تو کا منی خیالا۔ بلے باز وش، گال دربرگ باز زگر، باز جوان۔ منا باز وش بیت، چیا کہ دربرگ چو شر جور بیت یا نہ کہ جور کتگا، بلے دربرگ دوئیں لفظ انچو زگراں و جور بیت کہ گون بیت، سرجم بیت، باز شر، شری سرا ہمے جاگہ زوری کہ یاد بگراں۔ باز زگر شر، باز مہربانی۔ در براں۔ سلامت بے، سلامت بے۔ او ای کہ بچا، ای کہ مثلاً زباناں گال دیاں تو گال زیراں۔ ای یک المی گپی۔ یعنی پدا ای زبانی کہ گال زوری ہم نزور نہیں۔ آ کہ گالا دنت بزاں نہ کہ آ زوراکے۔ نہ، ای یک واسطی مندی، پچی کہ انسانان ای زبان یک بہ اصطلاح سیادی اوزارے، بزاں یک وسیلہ ارتباطی۔ گڑا تو ہر کجام ای الم کہ ای زبانان گو یک دگر گردے کنن، پچی کہ ہمے داب من شمارا گوشت، زبان یک زندگیں جوڑشتی، یک موجود زندے۔ گوں وتی ہمساہگاں دئے و گر کن، بلے یک بئے ہم ہستیں۔ اگہ تو لوٹے تئی زبان بمانی، باید تو وتی زبان تبا بدارے۔ اگہ تو زبان تب داشت، گال زو، ہچ ایرازی نیستی۔ شر شر بزیری، وتی تبی کن۔ انگریزی ایشی گوشن لوکالیزیشن۔ بزاں آئیا بومی بکن۔ ہما گالے کہ تو زرتہ وتی بومی بکن۔ یعنی کہ گوں وتی آبانی کارمرز کن۔ گوں وتی آبانی کارمرز بکن۔ گڑا آ دابیں مسئلہ نبی گالے دئیگ یا گالے زیرگ۔ اگہ نہ تو قول انگریزاں لوکالیزیشن نکو یا کہ گوں وتی زبان تب نہ ترینت، گڑا آ ہما داب بی کہ تو یک ریشے ہما داب بل ئے۔ مثلا تئی جان ءَ یک ریشے مان ببی، آ ہر کس زان ای تئی نہ۔ نوں گپ اشیں۔ شر کہ اے گپاں ہم بئیگ ءَ انت، بہرحال چیزکے ما ہم چہ شما یاد گریں۔ باز جوان انت۔ دگہ سنگتاں جہل ءَ برزا ہچ کس گپے گالے چیزے نہ کن۔ جی واجہ پارئی، لوٹاں ہمے بگوشاں کہ آ علاقہ کہ تا جای من زاناں، مند و بولو و کہ تربت علاقہ ءَ درستاں ہمے گپے کہ تو گوشئے ہیل گرگ، بلے آنگو کراچی ءِ ماحول کہ بیتہ انچو اردو ءِ تاثیر بیتہ، پمیشکا آ سکگ گوشاں۔ آ بلوچاں حتی ہما شفیع و ستاراں شاعر بیتگاں، شپ رو بلوچی کار کتہ، آیاں ہمے سکگ دام دپا بیتہ۔ ستار من چون بارہ دیستہ ہمدا یورپا ہم آتکہ، آیاں ہیل گرگ یا دگہ زبان نہ گوشاں، یعنی سکگ۔ یعنی گیشتر اردو کلمہ استفادہ کتہ، چون باز یہ دگہ زباناں، چو تو گوشت چہ آ دگہ زباناں یاد گپتہ و زرتگہ کہ مردم ہم فہمتہ۔ بلے ہمے تئی کلمہ وشتریں کہ مکران زمین و تربت من دائم ہمے اشکتہ۔ وش شفیع جان، سلامت بے۔ دگہ سنگتاں، ناصر جان، بی بی گل نساء و دکتر عظیم جان و چیدگ جان، چیدگ جان ہچ نگوشگیں۔ چیدگ تئی ودار یک چیزے۔ چیدگ منی گمان ءَ دامگ دروہتہ۔ من تئی آواز نش کناں، چیدگ جان۔ دامگ دراہتہ، دامگ دراہتہ، یعنی چہ دگہ چے بوتہ؟ بائیکی وارتہ، ہاں، بہ قول گجراں۔ ہاں، ہاں، دروہتہ، یعنی دامگ گواہی یاری نہ کن، چنائی دیر شتہ۔ چیدگ جان کنن تو الم دامگے ترا اڑوکڑی ہستیں۔ دامگی حتما خراب ہے۔ محمد جان باز وش ات، مروچی ہم تئی دست درد مکن، امید کہ وش و سلامت باتت۔ و ایدگہ سنگتان، دوستانی کہ دانشتگہ، امید کہ وش و دراہ باتت۔ بس ناصر جان، ہمے دست درد مکن، مگوش ایزائی، شریں گپے نہ۔ باش جان، حتما۔ باور ما، کن ایزائی۔ ما عادت کتہ، عادت کتہ، نہ لہتے۔ ہیلوں کتہ، بگو ہیلوں کتہ، مگو عادت کتہ، بگو ہیلوں کتہ۔ یک کہ دکتر عظیم ڈے و ڈے نتویم تلفظ کن، لہتے چیزا ما دست درد مکن و مہر مرسی و ایشان 50، 60 سال عادت کتہ، ایشان نیک بسہ پہ ہمیں سادگی تو گوشے ما گارش بدئے۔ نہ، نہ، کمک کوشش بکنی بچا، ما و کوشش کنگے، ما وت کشگے، مل نہ بئیگے۔ نہ، شر، یعنی انصاف، اگر انصاف سر گپ بکنی، یعنی من سک راضی باں۔ ہنو بچا، ماشمی کلاب ہاؤس، ماشمی بلوچی دیواناں دگہ حداقل گجری گپ نہ کنن۔ دگہ گپ نہ کنن۔ بیلی کہ کم کہ ہور تور کنن، بلے ہمینچو کہ بلوچی جند ہبر کنن، ہمینچو سک بازیں۔ ہمینچو۔ محمد جان، ما اصلا وانگ نزانتہ، ما مروچی وانگ ایں، نویسگ ایں، بلوچی شری سرا سرپد ایں۔ ہمے تئی برکتاں باز ما دیما شتگیں باز۔ باز مہربانی واجہ ناصر کہ وشیں گپے کتے۔ واجہ پارئی تو منا آ روچی گوا، بلے منا خودکار اور نیست۔ تو ہمے کلمہ ءَ بگا کہ ما دگہ بری استفادہ مکنیں۔ بلوچی ءَ وشیں دو کلمہ ہستہ۔ اے واجہ امیری چیا جملہ کہ تو پیسر من یاد داتا، تی پدا بگا بلوچی چی بی؟ چی ہما مہربانی ہے نا؟ نہ، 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 واشتریں لغتی ہستا۔ یا شپی بل من خودکار و دفتر دستا نیتاں، واجہ گپ کو توضیح دا، بل من واجہ پاری چاراں کہ چاریتی کہ موئی بنویسیں کہ مردم دست و جند آمادگی بی بی۔ واجہ پاری پہ پیر پہ پیغمبر بچا ہمیں کلمہ یا در گیج۔ کجایی اسلم جان؟ ہمشی دست درد مکن۔ آ مشم شاعرا کہ چابارا شعری وانتہ، واجہ نام منی دپا نیاگیں۔ آئیا گوشی دو سے رند ہمیں مردمان استفادہ کتا، آئیا شریں جملہ در گیتہ چہ سید ہاشمی یا انچو چین برابریں کلمہ ای ہستیں۔ بلے واجہ پارہی حتما ذہن توکا ہنی نیاگیں۔ یا شپی ایشی بارے باز انچو مشورت بی کہ چی مردم بگوشی۔ بلوچی ء وتا ہستیں دو کلمہ ایں وشکیں، یکے پہ راحتریں پہ ما شما، یکے کلوکی مشکل تر پہ ما شما مکران ء زندگی کنیں۔ واجہ دین نارزئی ء منی ہلا گوشتگ کہ دو سے رند ء اودا چابار ء و ایرانشہر ء مردماں انچو گوشتہ، آئی ء گوشتہ بلوچی کلمہ ء ما شما اگہ ایشی ء استفادہ کنیں، جا بکپی وشتریں۔ واجہ پارہی کمک کن۔ ہما چی نہ، شمئے زحمتان منتواریں۔ بعد منی خیال ہنچی چیز باید بی شفیع جان۔ بلکیں ہاں، بل منی ذہن توکا نی، من کل بلوچ اگہ وتی ایمان نہ دیاں، من بلکیں استاد پارہی، من شمارا اگہ این شپی نبی دگہ روچی کمکیں کہ انی من شما دمان تمام بیتا، واجہ پارہی حتما دست بندیں، گڑا من شمارا چہ باز مہربانی گوشاں تو بہرون زورت، پدا ما شما شنبے روچا ہم دگرا گندیں۔ انشاءاللہ سلامت باتے و اللہ شمئے پشت پناہ۔ پیش چہ روگ ء من یک چیزے بگوشاں کہ من شموشت، ہما اول درونت من باید بگوشتیں، استاد برکت برجانی گورا شپی ہم دیوانے ہست، استاد عابد جند ہم ہمودا انت۔ بل نی من شموشت بگوشانش کہ یک چون دمان کہ بیایاں کہ ما و شما اشانی دپتوار بش کنیں۔ نی ہنو وہد شت۔ بلے تو گوشے کہ باریں اینستاگرام ء پخشی کنن ما ای بچاریں؟ دائم اے نہ، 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 آ چی خاصی نی، بلے من گوشتگ اتاں کہ اگر چو مثلا گوام مش بیت، ہمے دیوان ء بیایاں یک چیز کہ گپ بکنن، بلے گڑا ایشیں کہ تو گڑا منی سلامان ء بدے، بگو اصل ما گوشتہ اگہ پخشی مدے، من انی عبدالسلام بزرگزادہ ء را دیاں، گڑا گیشتری پخش کن۔ معطل نہ کن۔ نہ، دگہ بازیں مردم ادیبی ہمودایاں، بلکہ دستگورش نہ بی، زانے۔ بازیں مردم ہمو موچ انت و من پیسر گوانک کو، من ہم گپ کو، سلام دروتی شمارش ہم دیم the. منش گو درو سنگتاں ہم سلام بکنی۔ بلے انشاءاللہ ایشانی فیلم کئیت، باندا من شمارا چی دیانی۔ باندا واشیں گپے گڑا، باز مہربانی، آیاں سلام کم اکسن وت برجان۔ پدا اگہ بوت کت یا منی جند ہم منا چوشیں موہے رسید کہ من باندا برواں ہمودا، گڑا ہمودا پہ شما یک دیوانے گراں۔ چہ ہمودا باز مہربانی۔ سلام دروت۔ پہل کنے۔ ما نشتگ و ہمائیں گوش داروں، ما ہرچ کنوں، مائکا چست کنوں، ہبر نیاں۔ شما ہبر من بل گوش کتگا نشتگوں، یا یا کہ سلامت بات واجہ پاری جان۔ یہ دگہ سنگت بیل کہ دیوان توکا ساڑیا واش واش گپ جتا۔ منت وار کہ شما سرپدی داتا، بلے یا جوستی، یا جوست، یا گپی ہمیں ڈے بابت ہستا کہ ڈے، رے ڈے واسطہ گالان نیاما نئے استاد، یہ بابت کم سرپدی دات کنے دیوانا۔ ڈے، رے ڈے، ڈے کہ ایشی آ گالان نیاما ایشی یک دگہ خصوصیتی ہست، ایشی کہ نیاما نئے تیں گالانی گا بزاں گالان وسطا نئے۔ نہ، اولا نئے، اولا نئے۔ چہ رے اولا نئے۔ وسطا، نیامجیا و گڈسرا کئیتے۔ چوشکہ کاڑ، واڑ، جاڑ۔ بچا گڈسرا درو ہمے ڈے۔ بلے اولا نئیت۔ اول اولا گالانی وسطا۔ اولا وسطا ہم نئے۔ نئے۔ وسطا کئیت، وسطا کئے۔ گڑا۔ ہاں۔ ہاں، وسطا گڑا کئے۔ گڈسرا۔ یا کہ ہاں، اولا گڈسرا نئے۔ تو نیاما کئے۔ بزاں اولا نئے، ہاں۔ درست ہیں، اولا ہمشی نئے۔ ہمشی۔ ہاں، اولا نئے۔ ای خاصیت انت۔ پدا لہتے آب ہست کہ گوں یکدگرا کہ جنگ وراں رنگش ٹگلی۔ ایشان رندترا من ایشان درستان شمارا گوشیں انشاءاللہ کہ وہد بو۔ نی وہد کٹت، زندگ باتیت، گندگ باتیت۔ رنگ یعنی ہم منی ٹہیناں استاد عابد و استاد برجان ہم گون ببن دوئیں۔ باز مہربانی۔ وداری شاعری دیوان، شاعری دیوان ٹہین واجہ پہرئی جان باندا اور مارا پتہ سرپدی بدے دیوانا۔ انشاءاللہ اگر یہ دوئیں استاد یک دابی بود کہ اود، بہ اصطلاح نگوام نہ اتنت و ایدگہ سنگت کم کہ حلوتر، پچی مرچی بازیں مردم ہم اودائیں سنگت تو۔